이걸 구호를 했는데, 레시오는 시수, 하도 시로 자와베. 와해야 시에다 도대 자와베, 야무스만 기니. 홀물갑이 갸디기 호, 로이타 때 가다이리. 홀물갑이 갸디기 호, 로이타 때 가다이리니. 나타테, 나타리오 갈고니가, 나가다데 하이리니. 나가다데 하이리니, 와나가 와이리니. 타물가 아시로 하르 이잠르기 하요 기루, 와 효지비로 보라, 로이타 탐라이리니. 힌두 쿠샤 쿠스타는 이 5 스타일 인터내셔널 리완데 코스카리 시카르 토키 아흐레 일름 보스 하르기 스롬 바지노 코스 야 토쿠 샤하리 보스 키 와 인티아지노 코스 토쿠 호 사바그레 타오 자룰 타 아사르베지 토쿠 호 사바그레 타오 자룰 타 아사르베지 콘 콘 디엔 팔베세 타무라 디카르베지 타 사리 자가 마시키 타 자가 기루 기봄 타 사리 자가 마시키 타 자가 기루 기봄 타 리오 마니니카 와 하르기루 기봄 Κουχόροι νοιό κουσά φουκαντουρία της Μάρκορον, νοκι τα τάγωνα του Σουγιαγά, νοκι χωρό χάρκορον. Κολλή μουσουλμάν μακάμ τα τέκη μαλιούμ νικι, και σαβά κομμάνασα τα κοιτά ολιούμ νικι. Τάν σωρό χαβάρα γιατί τα δίγω πασέ ήτανι, τα λαχάζαν πον γωσία, γιούρο η καλέ ήτανι, τα λιουδούαν μαβαπίνι, τάν γιαγά καλέ ήτανι, τα λαχάζαν πον γωσία, γιούρο η καλέ ήτανι. ما فهمتان اهرویان پیادل قطار شوی پنرا حتا جیبارم کوهلا گشار شوی ای جا راسم کی کوه تھلی بی کوری کین کا بزرگ کا والی کوه تھلی بی کوری کین کا بزرگ کا والی اہی بوغا وا کرمت بریس اہا جو بس خالی مشترکہ تنو غجی وے اند دی جیسو ہس ہموش سہ غلطی کوئی کہ ہس چھتائی تنو ستا شکتا کی ہتانو دے شاید گو ہسیت Jürgenian hov moşante dik ahke fuk ziyad boya. Jürgenian hov moşante dik ahke fuk ziyad boya. Lüle kametiyen lista, lüke sadakat boya. Tan kalemu hari misra tan tan te cevap dosan, tan sultan iştikeya, tan tan te hitap dosan. Çetaro bunkiro yodu, çetaro hadiye boy, beş kura gülük yuşuye gariye vadiye boy. Henoğol kitab irayi, mal alimiye kekosan, hobi tan te hal bosna, adaniye kekosan. তুমি তারো রায় বিরুয়া তাদি কুহ দূর বেশি তুমি তারো রায় বিরুয়া তাদি কুহ দূর বেশি তাদের হাতের মাস বাঁচেন রাজিসে দূর বেশি বুজরুক ওয়ে না কোহাই তা খেজলাত আর তাঙ্গ বিকি তা আদাত আর তাঙ্গ বিকি তা নিয়াত আর তাঙ্গ বিকি হাসে খানদানি ইনসান খুরদে ইজাত করো নকি তাহে লুয়ন ওয়ান মালামত করো চিলিঙ্গে পুষ্প কুরাশি ওয়াদবশর বাবয়ান তাহেল মশিয়ে দুবি হানি তাঁ কিসাবয়ান Jürgenian soroy yukori ajiko belag natu. Jürgenian soroy yukori ajiko belag natu. Kuho mo nasib bayre, jod niyat korak natu. Ma ilot kuho jiwan rus dunyo hayra nare, kya shiro kolman ki hanun te anwara ma nare. Pandra do sav eko shova nise do sav do koho. Pandra do sav eko shova nise do sav do koho. Shana khatta chetrari re, yara giti kho koho. تاسوم برابری کولیک مت گدری سره تاسوم برابری کولیک مت گدری سره کوه کا دی کی آباد ہوئی تو بد میتاری سره تاسوم برابری کولیک مت گدری سره کوه کا دی کی آباد ہوئی تو بد میتاری سره تا شوشپو الغانی جوتی پودی دی التان دیتی تا شوشپو الغانی جوتی پودی دی التان دیتی زجدی ر بغیم رو بود دعا تا وستان دیتی شاعران نشمره کی اما بوتوی سنه شاعرانان اشماره کیا ما گفتو ایسنا ما چکی ایلوس نے کوئی تو ہتان جی بیسنا تو تاریخ خبر دیتی سوال کو حل ماضی ہو تو تاریخ خبر دیتی سوال کو حل ماضی ہو تا تے معلوم نو ایزاد جنب دارو مفتی ہو تان نو یو کان اشماره تا تھے دی مت کار کرے تان نو یو کان اشماره تا تھے دی مت کار کرے کھور لاسانی ادی گل نواز خاکی دیتا باچا خان ہما دیتا چشتی صابری دیتا ممتاز قانوندان ادیب ما عبدالولی دیتا کم عمر صاحب کتاب خالد بن ولی دیتا پورا صبح سید و حکیم کو غزی جیسی دیتا حبیب اللہ قاضی اون عالم پی ایچ ڈی دیتا اصول گورنر جگا نظام سیکٹری دیتا موجودہ چھتر و میتار اکبر چترالی دیتا مولانا عبدالاکبر چترالی موجودہ چھتر و میتار اکبر چترالی دیتا ما قابل فخر ادیب مولانا راضی دیتا حبیبول جوور وطن اجیرو هستی دیتا خوارا
خوارو رومانو باچا والی زار والی دیتا ہم دو چھنا تو ایبار کیا مخش والی دیتا ما محبوب حسین چھنین عادل بزلفی دیتا ما شفیق شیدو غنا غزل مستی دیتا شربلان گداد چھنین کیا جعفر نبی دیتا ما سربار سرور چھنین شمس شادمانی دیتا کیا مبروزو دول ماما و مبارک خان دیتا جو سلپت صبح وزیر کیا ہے سلیم خان دیتا جو سلپت صبح وزیر ماہ سلیم خان دیتا میرزا علی جان اوینو گل داودی دیتا ما محکم الدین چنین درست فریادی دیتا ما محمد حسن چنین افنان وسانی دیتا سردار علی کاش چنین پریتو ڈی سی دیتا چیئرمین ملاکھنڈ بوٹو اقبال پی ایچ ڈی دیتا حبیب اللہ فیدو ہونا شاعر بانسوی دیتا کیا دانش رشید و احرار کو غزی رزوی دیتا نور والی شاہ انوار چھے و حسن بصری دیتا کیا حجی اکبر و خسرا و وزفر ماہی دیتا کیا چھترار و مشہور شاعر مرزا فیدوسی دیتا ما و ما جہاندار ہونا شاعر لاسانی دیتا عنایت مسرور چنین اصغر شدائی دیتا آجی تو ترمان کی کارسن احار گیرو کارسن افار گیرو کارسن فرار گیرو تا مواقف حیا ہوئی کی البت تو پرشتو بیدو موجودہ سر روی ہانی گو دیدری کلی نو دید البت تو پرشتو بیدو اچھی نوشو نو بیرو خوش کمان گورار گیرو و تو کسن گرگو کولی نیوشی کو چال کولی تا سیفرو سم زرب دوم تو آئندہ خیال کولی تا ہے ٹک ٹاکی رانگونا حیو کس دیجور نو بولی تا ہے ٹک ٹاکران ہونا ہیو کوس دی جھوڑ نو گوئی تا ہے فوٹ بالران ہونا ہیو کوس دی جھوڑ نو گوئی تو بونگو کشمانو کر دوں مت چھتا نہ دوسرا تو بونگو کشمانو کر دوں مت چھتا نہ دوسرا گندا دوس وطنو کر دوں مت چھتا نہ دوسرا تالیوان جواب دی کو کھت تو قہری بوسان تالیوان جواب دی کو کھت تو قہری بوسان اول تا وش کری شروع ہوئی کہ نفرت ہو تا ہس عجیبا نو کی اوا ٹاریم تو پھک بوس بہر حال انتظار کسی کیا بات شاہی بوسن بومیا دور دی کو کرا ما اقبال حیات اسم بوسرو برو نشی کو شاہد و آزاد اسم و اقبال دین کی رتم پیشانی خیل تک ہوئی و اقبال دین کی رتم پیشانی خیل تک ہوئی و صالح نظام کی رتم حشکمہ و اقبال دین کی رتم تا اوشک شو شکر ہوئی و صالح نظام کی رتم پیشانی خیل تک ہوئی و نگاہ آزاد کی رتم حشکمہ حرفیل تک ہوئی.